يا دشمن جي باهه کي ويٺو ٿو ڦوڪان ڏي. سڄو گهر ته تباهه ٿي ويو آهي. بابا تون ڇا ٿو چاهين ته مان ڪارن جيان لڪي ڪنڊ وٺي ويهي رهان؟ پنهنجي ڀائرن جا خون رائگان ٿيڻ ڏيان ۽ پنهنجي وڏي مان وڏي دوکيباز دشمن خانوء کي ڇڏي ڏيان؟ تنهنجي وڏي ڀاء جي پلاند جي چڪر ۾ نبن مارجي ويو. تنهنجي بيگناهه ڀاڄائي ان دشمنيء جي ور چڙهي وئي. جيڪڏهن تون اڃا به اها دشمني نڀائڻ ٿو چاهين ته پوء سڀ کان پهرين مون کي گولي هڻي ڇڏ، ڇو جو توکان پوء منهنجو ڪو به سهارو ڪونهي. مان نٿي چاهيان، مان نٿي چاهيان ته منهنجو آخري سهارو به کسجي وڃي ۽ مان طرح طرح جون ٺوڪرون کائيندي وڃان. ان زندگيء کان بهتر آهي ته عزت جي موت ڏي مون کي، عزت جي موت ڏي. نصيبان! تنهنجي زندگي نه گهرجي. مان ته چاهيان ٿي مون کي تنهنجو موت ملي. مان گهڻيون ئي زندگيون کسي چڪي آهيان. هاڻي منهنجي جسم ۾ ايتري سهپ ناهي رهي. جو وڌيڪ زندگين جو بار کڻي سگهي. مان پنهنجو قسم واپس ٿي وٺان. تون وڌيڪ خون ڪري سگهين ٿو، پر توکي قسم آهي پنهنجي پيارن جو. سڀ کان پهرين گولي مون تي هلائي. مان وڌيڪ نه ٿي جيئڻ چاهيان. بس منهنجي امان بس. تون جيئن چاهيندينء تيئن ٿيندو. چاچا. مان پنهنجو گهر ڇڏي پنهنجي ڀاء جي خونيء سان انهيء ڪري نڪتس ته زندگيء جا چار سج سڪون جي زندگي گذاري سگهان. پر جيڪڏهن خدا نه ڪري آچر کي ڪجهه ٿي ويو ته مان ڪهڙي در جي رهندس؟ نه هن گهر جي ۽ نه هن گهر جي. ماڻهن جي طعنن کان ته سٺو آهي بندوق جي گولي کائي مري سهپ ناهي رهي. بيشڪ تو وڏو ڪم ڪيو آهي. پنهنجي ڀاء جي قاتل مٿان ڀروسو ڪري هڪ اهڙو مثال پيش ڪيو اٿئي جو اتهاس جي ورقن ۾ ڪڏهن به اڳ نه ملندو. ڀٽڪيل ٻانهن هيس. منهنجو وجود انا جي بٺيء ۾ پچي پنهنجي اندر ۾ ڪروڌ جي هڪ اهڙي لاوي کي جنم ڏنو، جنهن پنهنجي رت جي رشتن ڪاڻ پنهنجي پيارن کي سڃاڻڻ کان انڪار ڪيو. مان انڌو ٿي ويو هوس. نصيبا مان انڌو ٿي ويو هوس. جنهن هستيء کي پنهنجي جان کان وڌيڪ چاهيم، ان جي دل جو خون ڪرڻ وارو به مان آهيان، مان! هر سزا جو حقدار مان آهيان. تو مون تان ايڏو وڏو ڀروسو ڪيو. مون توکي سواء ڏکن جي ٻيو ڪجهه به نه ڏنو. مان تنهنجو ڏوهي آهيان. مان تنهنجو ڏوهي آهيان نصيبا، مان تنهنجو ڏوهي آهيان. نه اچ، مون کي گناهگار نه ڪر. مان ته سنڌ امڙ جي اها نياڻي آهيان، جيڪا اڄ به پنهنجي مڙس کي پنهنجو مجازي خدا ڪري مڃيندي آهي. ايڏي رتبي جي مان لائق ناهيان نصيبا. مان ته هڪ گنهگار ۽ حقير بندو آهيان. ننهن کان وٺي چوٽيء تائين گناهن ۾ غرق آهيان. غور سان ڏسندينء ته هن جسم مٿان توکي غريبن جي رت جا ڇنڊا واضح نظر ايندا. واضح نظر ايندا. مالڪ مهربان آهي. پنهنجي گناهگار بندن لاء هن ڪڏهن به توبه جا دروازا بند ناهن ڪيا. جيڪڏهن سچي دل سان توبه ڪندين. ته هو ضرور معاف ڪري ڇڏيندو. ڌڻيء جي در جهڪڻ کان پهريان تون مون کي اهو ٻڌاء ته تو پنهنجي ڀاء جي هن خونيء کي معاف ڪيو يا نه؟ ان کان پهرين منهنجي سر جي مٿان هٿ رکي قسم کڻ ته اڄ کان پوء. منهنجي زندگيء ۾ تون ڪڏهن نه بندوق کي هٿ ڪونه لائيندين. قسم آ تنهنجي محبت جو. ڀلي دنيا وارا ڪجهه به چون. منهنجي زندگيء ۾ ڀلي ڪيترا به مسئلا کڙا ڇو نه ٿين، پر مان وري بارود سان نه کيڏندس. اهو منهنجو توسان وچن آ.